بیننده عزیز با ما شما شام بخیر میگویم. شام شنبه است و باز با شما هستیم در برنامه نوبتی شب آهنگ. راوی برنامه هستم من مصرف امانشایف، همکارم نرگس عبدالرحمن و با ما شما میگویم شام بخیر. تماشابینان عزیز، امروز در مهمانی برنامه شب آهنگ حضور دارند هنرمند جوان و خوش صدا پرویناز اقنظرова. جوانی ثروت و گنجینه ای ما، فروغ نغمه در سینه ای ما. جوانی ثروت و گنجینه ای ما، فروغ نغمه در سینه ای ما. جوانی خوش آمدید به برنامه شب آهنگ. تشکر زیاد. پرویناز، شما برنامه ما رو تماشا میکنید؟ بله، اولا میخواستم سلام خود را به تماشابینان تلویزیون تاجیکستان برنامه شب آهنگ و بعدا خیلی منتدار و تشکر از اون خواهم کرد که به برنامه خود ما رو دعوت نمودین. طول آخر وقتا هست که من برنامه شما رو بسیار تماشا میکنم. پیش سرودهایش را به آوازیر باشد همه برنامه با پرگی بله تماشا برایتون پسند آمد؟ بسیار برای من پسند آمد، چون برای هر یک جوانان شانس خیلی خوب است که هنر خود را، استعداد خود را در چنین برنامه ها معرفی نمایند. بله. آمادگی ها برای برنامه ما چگونه بودند؟
کوشش کردم و خیلی زحمت هم طلب کرد و من کوشش خواهم کرد. خوش، پس ما امشب منتظر میشویم که سرود آهنگ‌های نو رو برای ما، برای مخلصان شو برنامه شب آهنگ اجرا میکنید. با چی کارها مشغول هستید امروزها؟ هر یک صنعتکار البته در از پی ایجاد است، از پی چون زندگی است، چون ما مادر هستیم، صاحب یک فرزند هستیم و هم کار دولت و هم کار خانه و وظیفه مادرانه رو اجرا میکنیم. کوشش میکنیم که زود شما رو خبر گیریم و بینیم. وقتی ما به برنامه هنرمندان رو دعوت میکنیم، صحبت میکنیم همراه آنها، پرسان میشویم که چگونه روی صنعت رو انتخاب کردید. در بیشتری وقت همه هنرمندان جواب میدهند که در عائله صنعتکارا، در عائله هنرمندان به دنیا آمدم، همین باعث گردید که من راه صنعت رو انتخاب کنم. مخصوصا در برنامه مستاره کرامت الله بودن، فاطمه مشرب فاطمه و بشرا و دیگر دائما میگفتن که چون در عائله هنرمند به دنیا آمدیم، آنها همین اختصاص رو برای ما پیشه کردن، گفتن که انتخاب کرده باشد. پرویناز چگونه راه صنعت رو انتخاب کرد؟ چی سبب شد؟ درست است، از خود من هم همین گونه است، چون من از عائله صنعتکار هستم. مادرم خود سراینده بودند و خواهش زیاد هم داشتند ولی متاسفانه نتوانستند که تا به اون درجه که آرزو داشتن نرسیدن و من البته با خواهش پدر خودم هستم. پدر من بسیار صنعت اصلی تاجیکانه خودم رو دوست می‌دارد، چون پدر من آرزو داشتن که من سراینده شوم. یعنی که شما امروز ادامه دهنده آرزوی مادر خود هستید. بله، آرزو پدرم گویم خطا. هم پدر هم مادر. بله. زیرا مادر نیز می‌خواستن بله. که هنرمند شوند. بله، خودش هم آواز خیلی زیبا و مهین دارد. پرویناز از خورده به سرودخوانی مشغول بود و در آزمون آواز طلایی نیز اشتراک کرد و غالبیت به دست آورد. بیاید اطراف همین آزمون کمی صحبت کنید. 2013 بود به فکرم، بله. اگر خطا نکنم. چند ساله بودید؟ چون قریب که همین صنف 9 بودم، صنف 10 و همین قدر من این برنامه رو تماشا میکردم و پدرم خواست که من اشتراک نمویم. مادرم برای من کمک میکردن، معلمه عزیزم، استاد عزیزم در راه صنعت مادرتان است. بابا کلانم که هستم، چون من از اولاد و عائله صنعتکار که گفتم، فیض جارو که هست، من نبیره اون کسان هستم و برای من کمک کردن و در شهر خاروق برگزار گردید. من تیاری جدی دیده اشتراک نمودم و راحت یافتم و غالبیت به دست آوردم. مردم بیشتر شما را با یک سرود دلنشینتان من پری هستم پری شناختند. همین طور نه؟ بله، درست است. چگونه این سرود تولید شد؟ چون در دستم کتاب ها زیاد بودن، یک چون شعر از شاعر نیهانی بود، من ورق زدم و شعر انتخاب نمودم. 2 تا سرود مادر انتخاب شد، یک تا دیگر میخونم که من پری هستم پری، گشتنکام سرسری، این دل من میبری، خواندنم کپکی داری. گفتم این سرود برای من است. با نام شما خیلی موافق بله، است. موافق است. به امیره گفتم من آهنگ کنم و باید به شنونده ها رسونم. و چگونه میبینم که از جانب مردم، از جانب شنوندگان خیلی خوب قبول شد. بیاید بهر تماشاگران تلویزیون تاجیکستان 4 مصرع این سرود رو زمزمه کنید. فکر میکنم که برایشان خیلی پسند میاد. من پری هستم پری، گشتنکام سرسری، این دل من میبری، خواندنم کپکی داری، کرته من پرپری، حلقه به گوشم خری، چاک گریبان داری، مهر به دل پروری. و همین سرود خود را باز کلیپ نیز ثبت کردید. بله. در تل و تپه‌های زیبای تاجیکستان. طبیعت زیبای تاجیکستان. بله. به اطراف همین معلومات دهیم. اول سخن رو انتخاب نمودم و بعدا با آهنگساز خیلی معروف خرم خسروزاد آهنگ بستیم و بعد خواستم که کلیپ ترانم همین رو کلیپ سازم. و وقتی که ما این رو با کلیپ در آوردیم، برای ما نوار برداران خواستن که 1 روز مهلت دهند تا جاهای زیبا رو انتخاب نمویند. و در کجا ثبت نمودید؟ نزدیکی شهر ایسار، یک دهه خیلی دوردست بود. ما نترسیده با بلندی برآمده پیاده چیز کرده برای
مخلصان عزیز دل مخلصان عزیزم رو به دست آورده سرایم. همین زحمت ها بود که یک ویدیو کلیپ خیلی هم زیبا و جالب شد. پرویناز چگونه ما معلومات داریم شما در کنسرواتوری ملی تاجیکستان به نام طلبخوجا ستارов تحصیل نمودید، همچون آوازخوانی اکادمی تحصیل نمودید، ختم کردید. برای چی مخصوصا انامین ژانر استراد را انتخاب کردید؟ من وقتی که به کنسرواتوری ما رو خط یافتم، اونجا استاد سعید و هرمستری ما بودن، دکانی ما بودن و خواستن که من یک فلک بدخشانی خونم، یک آوازم رو سنجند و بعدا چون در کنسرواتوری ژانرها بسیار هستند، ژانر خلقی، فلکی، استرادی، شش مقام، خواستن که ما رو جا گذارند به یگان از انامین ژانرها یعنی که بله. و من یک فلک بدخشانی سراییدم و خواستن که ما رو به امون ژانر اکادمی، آوازخوانی اکادمی، بله، وکال و امون ژانر مرا داخل نمایم و من باید امون نازکی های امین صنعت و ژانر آوازخوانی اکادمی و معلومات بیشتر پیدا کنم. بیشتر باید من پیدا نمایم و با همین ژانر ما رو داخل نمودم. یعنی ژانر استرادی بیشتر به شما نزدیکتر است؟ استرادی خلقی، چون استاد خودش دید که من خلقی الکی پخته هستم، خواستن که من ژانر مشکل رو انتخاب نموده باید نازکی های چطور آواز رو استفاده بردن، نفس کشیدن، نازکی ها رو باید از خود نمود. بیننده عزیز، بیایید اینجا یک سرود میشنویم در اجرای پرویناز اقنظر و مهمون امشبه برنامه شب آهنگ و بعد از چند لحظه برمیگردیم و در پیش شما رو باز هم یک چند سرود ترانه و بخشای جالب انتظار است. با ما باشید. تو موجود هستی گرامی تر است، یک مهنو دیگرش مادر است، یک مهنو دیگرش مادر است. به شامی غریبان قسم، به صبحیتی ما قسم، به صبحیتی ما قسم. ستایش کنم زن که او مادر است، که مادر سزاواری زیبا فرست، که مادر سزاواری زیبا فرست. تو ای مادری جان من، تو ای سروری میهن من، تو ای سروری میهن من. به هر دین و آیین، به هر کشور، سری سجده باشد به مادر رواست، سری سجده باشد به مادر رواست.
тамошобинони азиз, барномаи Шабоҳанг идома дорад. ёдовар мешавем ки дар меҳмонии барномаи мо ҳузур доранд ҳунарманди ҷавону хушсадо Парвиноз Ақнасарова. Парвиноз, чӣ гуна мо медонем, дар эҷодиёти шумо сурудҳои дар мавзӯъҳои гуногун хеле зиёданд. ба айни ҳол бошад мо месанҷем шуморо дар анамин бахши навбатӣ. фикр мекунам ки аз уҳдааш мебароед. яъне бахш чӣ гуна аст? айни ҳол қоидаашро кӯтоҳакак барои шумо мефаҳмонам. дар экран барои шумо калимаҳо пайдо мешавад. шумо бояд дар васфи анамин калимаҳо суруд иҷро карда бошед. ҳамагӣ 1 дақиқа вақт доред. шумораи калимаҳо хеле зиёд ҳастанд. кадоме ки барои шумо ношинос бошад, метавонед гӯед ки гузаред. хуб, шурӯъ мекунем. кӯшиш мекунам. хуб, калимаи аввал дилбар. دلبرم دلبر خانه خرابم کرد چشم شلایش دیده پرابم کرد аҳсан, мегзарем ба калимаи دلبرم дигар. دلبر калимаи навбатӣ بهار گل فشان آمد خوش آمد نگاری مهربان آمد خوش آمد мегзарем ба калимаи навбатӣ گل بارویته مشک بویته من شانه زنم یار تار مویته идома медиҳем. хеле ҳам фаъол. шаб ва моҳ ду калима. شب کجا بودی گل سیبم یار پیش یار کی گل سیبم یار گل سیب گل سیب گل سیبم گل سیب ما متاسفانه мегзарем ба Нест. калимаи дигар. دورا سازه مرا پیما منو دریا دو همراهم و دو تنها منو دریا беҳтарин калимаи навбатӣ دلم امشب هوای یار کرده ویرانه هوای دل بری بیمار کرده ویرانه ویرانه و ویرانه офарин. хуш, дар ин ҷо ба этимом расид бахш. мо аҳсан мегӯем. беҳтарин, бале. танҳо дар мавриди як калима надонистед. тамом калимаи мо. мо шуморо табрик мекунем. تشکر воқеан ҳам шумо аз уҳдаи ин бахш хеле хуб баромадед. تشکر идома Хуб. медиҳем суҳбатро боз ҳам атрофи фаъолияти шумо. Парвиноз, баъд аз хатми консерваторияи миллии Тоҷикистон ба номи Талабхоҷа Сатторов шумо ворид шудед ба ансамбли давлатии Гулшан. من دانشجوی کنسرواتوری بودم و خواستم که از دوره دانشجویم برای خودم کار کنم فعالیت کنم تا که هنر خود را باز هم صیقل داده توانم. тӯли чанд сол дар ансамбли давлатии Гулшан фаъолият кардед? طول 5 سال بود که من در آن انسامبل کار و فعالیت نموده بودم.
тамошобинони азиз, боз ҳам идома дорад барномаи шомгоҳии Шабоҳанг тариқи телевизиони Тоҷикистон. ёдовар мешавем ки дар меҳмонии барномаи мо ҳастанд сарояндаи хело ҳам шинохта ва хело ҳам хушовоз Парвиноз Ақназар ва бори дигар хуш омадед. шоматон бахайр бошад. Парвиноз, чӣ гуна мо маълумот дорем шумо имрӯзҳо дар ансамбли эстрадии ориёи назди Кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон кору фаъолият доред. тӯли чанд сол мешавад? тӯли 1 сол мешавад ки ман кору фаъолият менамоям. аллакай 1 сол. дар театри опера балет ман як ансамбл доштам, Файзи Курсор. ман хостам кор кардам ва хостам ки ҷиддию барои кори ҷиддӣ дар ансамбли эстрадии ориё ба кор шурӯъ намоям. дар ансамбли ориё айни ҳол ба ғайр аз Парвиноз боз ҳастанд гулдухтарони дигаре ки фаъолият дошта бошанд? ҳастанд ҳамроҳи мо Нозияи Кароматулло ва Нозиябоно. бале ду духтар бо як духтари дигар худи нав ба кор шурӯъ намуданд. Ганҷина Боно ва кор хеле хуб рафта истодааст. кӯшиш тамринҳо ҳама рӯза ҳастанд? ҳама рӯза аст, чун барои шумо имрӯз шоҳид шуд ҳамроҳи оркестри эстрадии ориё мо имрӯз ҳунарнамоӣ намудем. мусриф ҳастанд сурудҳое ки бо гузашти вақт маҳбубияти худро гум намекунанд ва имрӯзҳо аз ҷониби ҷавонон, ҳунарманди ҷавон бозхонӣ мегарданд ва ҳамин гуна сурудҳо дар эҷодиёти Парвиноз низ хеле зиёданд. бале ба назар мерасанд. башакур, ман кӯшиш мекунам аввал эҷодиёти худамро ба анҷом расонам ва баъд хоҳишу орзуи ман ҳама вақт ҳамин аст ки бозхонӣ намудани он нобиғаҳое ки мо доштем. кӯшиш мекунам ки сурудҳои ин нобиғаҳоро ҳама вақт ба шунавандаҳо зиндаву хотиррасон намоем. аз гӯш кардани ҳамин гуна сурудҳои мондагор ҳеҷ вақт хаста намешаванд мардум ва хуб низ қабул мекунанд вақти бозхонӣ мекунед. тамошобинони азиз, ёдовар мешавем ки Парвиноз боз як хоҳари дигар доранд ки онҳо дугоник ҳастанд, Парвиноз ва Сарвиноз. Парвинозро ку мо мебинем дар пеши мо айни ҳол як ҳунарманди хело ҳам мумтоз шуданд. биё ёдовар мешавем ки Сарвиноз имрӯзҳо ба чӣ кор машғул аст? шумо номашонро аз куҷо медонед? мо қабл аз меҳмонро ба барнома даъват кардан ҳамаи маълумотҳоро ҷамъоварӣ мекунем. хуб аст, чун ба ҳамагон маълум аст ман роҳи модару хоҳиши падарамро интихоб кардам, чун аз ман калон ҳастанд. Апам он кас ороишгари ҳар як бонуи зебо аст. ман шукргузор аз он ҳастам ки чунин ҳамро дорам дар барам. чӣ мешавад ки айни ҳол як 4 мисра фалак иҷро карда бошед? воқеан дар эҷодиёти шумо сурудҳо дар жанри фалак низ хеле зиёданд. бале, мо интизор ҳастем. аз кадом нави фалак айни ҳол иҷро мекунед? зеро фалакҳо даштӣ. марҳамат. ما هیچ زمان هیچ دنیا همه هیچ زبر هیچ بر هیچ مپیچ دانی که زیادمی چی میماند و بس میرست و محبت است باقی همه беҳтарин садоятон хаста нагардад. ташаккур мегӯям ба шумо барои як суҳбати самимӣ, барои як суҳбати пурмуҳтаво. мо ба шумо муваффақиятҳои нав ба навро дар эҷодиётатон таманно дорем. чӣ гуфтаниҳо ҳастед ин дамои лаҳза ба кулли бинандагоне ки айни ҳол моро тамошо доранд? умедвору орзуям он аст ки ҳама вақт сеҳатманду саломат бошанд мардуми тоҷики мо, сарбаланд бошанд. шукр аз ободию зебогии ин кишвар хоҳам кард ва таманнои онро дорам ҳамеша сеҳатманду саломату хонаобод бошад. саломат бошед. тамошобинони азиз, инҷо барномаи Шабоҳанг ба анҷом мерасад. ёдовар мешавем ки дар меҳмонии барномаи мо ҳузур доштанд ҳунарманди ансамбли давлатии эстрадии ориёи Кумитаи телевизион ва радиои назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон Парвиноз Ақназарова. фикр мекунам ки ин барнома имшаба низ барои шумо писанд буд. ҳар ҳафта махсусан дар анамин вақту соат шоми шанбе барномаи Шабоҳангро аз телевизиони Тоҷикистон
انتظار باشید. با شما بودم من مصرف امانشاев، همکارم نرگیسی عبدالرحمن. و میخوریم در هفته نو. خیر دوستان. خیر. چشمم به سویت بر سرم باران ببار بر سری من قطره های چشمه ای